واء! ليپ ٽاپ! ايتري ويران جنگل ۾ ليپ ٽاپ ڪاڏانهن اچي ويو؟ جنهن جو به آهي، هاڻي منهنجي هٿ لڳو آ. موڳا، هي ليپ ٽاپ هاڻي منهنجو آ. وارو ڪر هتان پير ڊرائي. اتي ئي بيهه رهه. جيڪڏهن توکي ليپ ٽاپ سان گڏ ٽچ موبائل کپي ته وڌيڪ 10 قدم اڳتي هليو آ. پوء ڇو نه وٺان ٽچ موبائل؟ 10 قدم اڳتي ٿو هلان ۽ ٽچ موبائل حاصل ٿو ڪيان. هي هڪ، هي ٻه، هي ٽي، چار، پنج، ڇهه، ست، اٺ، نو، 10. لڳي ٿو ته اهي ڪوڙ ٿا هڻن. ٽچ موبائل ملي ته ڪونه ٿو. هاڻي تون تري کولي پنهنجو هٿ اڳتي ڪري آ. واء! Touch mobile! لڳي ٿو ته اڄ منهنجي قسمت کلي ٿي. جيڪڏهن توکي ٽچ موبائل سان گڏ ٽچ موبائل جو چارجر کپي ته پوء وڌيڪ 10 قدم اڳتي هليو آ. واء! ٽچ موبائل سان گڏ چارجر به ڏين ٿا. ٺيڪ آ، مان 10 قدم اڳتي هلان ٿو. هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، اٺ، نو، 10. پنهنجو هٿ اڳتي ڪر. اڇا ته اها ڳالهه آ. اچي. واء! چارجر به ملي ويو. موڳا اڄ تون ٽيڪجي وئين. اڄ ته مان زميندار ٿي ويو آهيان، مالا مال ٿي ويا آهن. کوڙ سڄا ائٽم اچي ويا آهن. وڃڻ جي ڪيان گهر، اونئن به مال گنج آ. جيڪڏهن توکي ڪار کپي ته پوء پنهنجي زميندار دوست کي ساڻ وٺي آ ۽ 10 قدم اڳتي هليو آ. هه! ڇا ٿا چوين ڪار! واء! واه واه واه! اڄ ته مانجي لاٽري لڳي وئي. 10 قدم اڳنا ويندم ته مون کي ڪار ڏيندا. ڪار وڏي مهنگي هوندي. هاڻي ائين ڪران ٿو ته هتي لڪير هڻي پنهنجي ڪنهن زميندار دوست کي ٿو وٺي اچان. آ هي لڪير مانجي لڳي وئي. او با او با هيڏي ڪاڏي مانجي گهر ڀڳو ايندو آن هي سامان هيڏو ڪاڏو آندا اٿئي. خدا جهڙي مال ڏيندو آ ڇپر ڦاڙي ڏيندو آ. مان جنگل واري پاسي ڏي ويم هي مان کي ٽچ موبائل مليو چارجر مليو ۽ هي ليپ ٽاپ مليو تون مان کي خانداني زميندار لڳين ٿو. شڪر الحمدلله زميندار آهيون خانداني هي گهر پنهنجو آهي بنگلو سڄو ڪجهه پنهنجو آ. واه واه پئسا گهڻا آهن هٿ ۾. هي لک روپيو آ ڇو؟ پوء هل ته ڪار وٺون جنگل ڏانهن. نه نه ڪار ڪاڏي جنگل ۾ ملندي مان نه ٿو هلان مانجا پئسا وڃن هليا پوء. جيڪڏهن تنهنجو هي لک روپيو هليو ويو نه پوء مان واعدو ٿو ڪيان توکي 2 لک روپيا ڏيندم. اڇا اها ڳالهه آ. ها. پوء هل ته هلون ڏسون ٿا. اڇا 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 بيهجان هڪڙو منٽ او هي نشان اڳاڙي مان هڻي ويو آهيان ان نشان کان 10 قدم اڳتي هلنداسين نه پاڻ پوء پاڻ کي وڏي ڪار ملندي. هل پوء هلون. آ هل هي هڪ، ٻه، ٽي، چار، نو، هي 10. اڙي هيڏي توهان ٽئي ڪير آهيو؟ اسان ٽئي ڦورو آهيون. ڦورو؟ يار اهو ڪهڙو طريقو آ ڦرڻ جو؟ اهو اڄ ڦورو جو طريقو آهي. ٻيا ڦورو ماڻهن کي گهرن ۾ وڃي ڦريندا آهن ۽ اڄ ڦورو ماڻهن کي پنهنجي اڏي تي گهرائي ڦريندو آهي. جيڪو به اسان جو سامان اسان جي رستي مان کنيو اٿوي اهو اسان جي حوالي ڪيو ۽ توهان جي به جيڪو جيبن ۾ سامان آهي اهو به اسان جي حوالي ڪيو. هلو وڃو گهريوس. ورتئي ڪار. مانجو لک روپيو وڃوايو ٿي. تون جو چيو مان لک ويو ته توکي 2 لک روپيا ڀري ڏيندم. ڀري ڏي مانکي 2 لک روپيا هاڻي. مانجي کيسي ۾ ته ڪجهه ڪونهي. اهي ڦورو سڀ ڪجهه ڦري ويا. ڦورو ڦريا ته هاڻي مان توکي ٻڌايان ٿو. بيهجان هڪڙو منٽ. موڳي کي مار، خبر نه چار.